السلام علیکم، دربار تے آ ڳئے ہیں بابا حسن جہانیاں سئیں۔ میں نے ماشاءاللہ دربار توں تھینے سلام بھرینے۔ ماشاءاللہ ماما کے آہدا وینا ہے؟ بڑی اچی بݨی۔ سڄے پاسے ڄلو نا، ول کھٻے پاسے نہ ونڄے۔ سڄے پاسوں گھن ہے نا۔ تے تاں سڄے پاسوں گھن ہے نا۔ ہاں، ہیں واسطے او تے لتھے نا کھٻے پاسوں۔ تے ہیں وجہ توں حسن جہانیاں صدقے ونڄاں دربار، ایویں نا حسن جہانیاں نا۔ جی ہاں۔ ڄلو سئیں ماما۔ تساں یار ول کٹھے چلو آ نا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سیڑھیاں چڑھ کے۔ ماما سئیں۔ السلام علیکم۔ اے آپ مرشد پاک۔ ماشاءاللہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ آؤ سئیں، آؤ سئیں، آؤ، آؤ۔ ماشاءاللہ۔ الحمدللہ، شکر۔ السلام علیکم۔ بسم اللہ سئیں، کیا حال ہے؟ خیر ہے، ٹھیک ہے؟ ٹھیک ہے؟ جی الحمدللہ، اللہ دا کرم ہے۔ تساں آپ دے حال سݨاؤ۔ سب خیر خیریت ہے؟ چلو اللہ بھاویں، اللہ تہاݙی صحت رکھے۔ آمین۔ ماشاءاللہ، دربار تے آ ڳیوسے۔ ماما سئیں ہوری دربار دا کنڈا لا تے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا اللہ۔ صدقے ونڄے بابا لال سئیں۔ صدقے ونڄے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ویسے ہے اندر اندھارا۔ السلام علیکم، صدقے ونڄے۔ صدقے ونڄے بابا حسن جہانیاں سئیاں۔ میرے مامے کوں سوہݨیا سکھ صحت ݙے، اللہ انہاں دی زندگی رکھے۔ کافی ماشاءاللہ اچی دربار ہے۔ جی ہاں، کافی ماشاءاللہ اچی دربار ہے۔ اچھا، کیا آہدے پئے وے، اتھوں پوڑیاں کیا کیتے نے؟ اچھا، اچھا۔ ماشاءاللہ، اتھے کر کھڑ تے جیویں آہدے نا، بہترین۔ بہترین نظام ہے۔ ہاں، بہترین نظارہ ہے۔ ماشاءاللہ۔ اے علم ہی لا کھڑے نے ہیں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ماما جی، اوہ ویسے ایں دربار دے ناں اے تاں آکھیا ہوئے نے بھئی ایندا عورتاں کوں منع ہے۔ ہاں، عورتاں کوں منع ہے۔ اتھاں یا ہر پاسے؟ نہ، نہ، ایں دربار تے۔ نہ، نہ، ہر پاسے عورتاں کوں میں ویسے منع ہے۔ تے اوہ ویسے اڄ زندہ باد۔ ویسے اوہ ݙساؤ تے صحیح ذریعے تے ݙساؤ چا بھئی۔ کیا ݙساؤ؟ اے عورتاں دا بھئی کیڑھی چیز توں منع ہے؟ کیڑھی چیز توں منع ہے؟ عورت دا نہیں ہوندا نا پتہ، عورتاں دے اتنے علم اچ ہی کائنی کہ اساں اندر ویݨے، نہیں ویݨا، پاکی پلیتی نال، ایں وجہ کر تے جو ہے نا، دربار دے اندر ونڄݨا جو ہے نا، عورتاں کیتے بڑا منع ہے۔ ہاں، ممنوع ہے۔ صحیح ڳالھ ہے۔ ݙوجھی ڳالھ ہے کہ سائیاں دا حکم ہے کہ اندر بیبیاں دیاں قبراں وی ہن۔ جی ہاں۔ تاں ایں وجہ کر تے اتنی پابندی ہئی کہ جیڑھی عورت دے پیٹ اچ کوئی دھی ہے تاں او تاں ٹھیک ہے، جے پتر ہے تاں بس جوں ہی ٻاہروں نکلسی اوکوں لڳ ویسی، او ٻال ضائع تھی ویسی۔ ایں وجہ کر تے دربار والے دا حکم ہے کہ اندر نہ آوے، لیکن ہݨ دربار والے راضی تھی ڳئن، ہݨ آہدن آؤ پئے تے ونڄو پئے، کوئی ڳالھ کائنی۔ ہݨ والی ڳالھ ٹھیک ہے، لیکن پہلے ہائی ممنوع، ہݨ اوں ویلے وی لوکی نہ سمجھدے ہن۔ لیکن ہݨ کوئی ہݨ حاضری تاں سئیں لڳ ڳئی اپݨی۔ ہیں؟ تے حاضری لڳ ڳئی۔ حاضری اپݨی لڳ ڳئی، ہݨ جیڑھا نا چلوں آپاں گھر۔ ہاں، گھر۔ تے ویسے اتھ کر کھڑے کیویں نظارہ ہے؟ کیویں نظارہ ہے؟ ہیں؟ ٹھیک تاں ہے۔ اچی جگہ تے کھڑے ہیں۔ ہاں۔ تے میرے مسات مظہر سئیں کوں پتہ نہیں کیا ڳالھ ہے۔ کیوں؟ حفیظ صاحب، جی، جی۔ کیا ٹینشن ہے؟ کوئی ٹینشن نہیں۔ تے پھر تھوڑی جہی مسکراہٹ۔ ذری تھوڑے جہے، اوئے، تے ویسے میرا جیڑھا مسات مظہر سئیں، اے تہاکوں جیب دے وچ نظر آندی پئی، مرید آئے، کھیر دی بوتل لے ڳئی، او سپیشل کیتی کھڑا ہے۔ ہاں، بالکل، بالکل۔ ہاں، او ڈھک پیلا رتا نظر آندا پیا۔ مرید آئے تے کھیر چو گھدے نے۔ ہاں، اچھا۔ کھیر دی بوتل۔ جی ہاں، جی ہاں، جی ہاں، کھیر دی بوتل۔ کھیر دی بوتل۔ گرم گرم ہے۔ میں آکھیا، او سئیں، میں ݙساں تہاکوں۔ میں آکھیا کہ نہیں، ہݨے ݙودھ ہے۔ ڈالے سئیں تے ٻئی ڳالھ ہے، دربار تے او آئے جو ہن نا مرید، ڳاں رلے گدیاں نہیں ملدی نا۔ ہاں، نہیں ملدی۔ السلام علیکم۔ اچھا۔ سئیں، میں آئے ہݨے، روٹی تیار ہے تے سئیں میں تہاݙے کول 5 منٹ وچ۔ ٹھیک۔ ہاں سئیں، آؤ سئیں، ول لنگر تیار تھیا پئے۔ ست بسم اللہ، آؤ تہاکوں لنگر کھواؤں۔ ماما سئیں۔ اچھا، اوکوں آکھ جوڑی مجھیں دی کھڑی ہے، ترائے ڳائیں کھڑی ہن۔ ترائے ڳائیں جوڑی مجھیں دی۔ اساں آئے دربار تے ودے ہیں، لیکن ایݙے پیر ہوریں کوئی منجھی دا سودا کریندے پئے، اوہی سݨائے۔ وعلیکم السلام جی۔ جی، جی۔ ٹھیک ہے۔ الحمدللہ، ٹھیک ٹھاک۔ اڄ بلکہ ݙو ہوسی۔ ہیں؟ اڄ ݙو نہ ہوسی، اڄ کل رات 29 ہے۔ رات 29 ہے۔ تساں علیحدہ علیحدہ کھٹا لاؤ نا تساں۔ او کیہدے کول لائیدا ہے؟ تسی دودھ کیہدے کول لیندے جے؟ تسی انج کرو نا، کسے ہوٹل والے نال ڳل کرو۔ مامے، ایں دربار دے ناں دے نا بھئی ہک شیر نے ہی نے ہوں نے سلھاں ڈھوئیاں۔ جی ہاں، شیر نے سلھاں ڈھوٹھیاں ہن۔ جی ہاں۔ او سائیاں دا غلام ہئی، نوکر ہئی، نال رہندا ہئی۔ جی ہاں۔ ول نال رہ ڳیا، ول او سلھاں اوچ شریف وچوں آئیاں۔ اچھا۔ اوچ شریف توں سلھاں آئیاں، شیر نے چاتیاں۔ واہ بھائی واہ۔ ول او ساریاں سلھاں او چا آیا۔ جی ہاں۔ ول ایویں ٻیٹھا تھیا، بڑا خوش تھیا، آپ نے تھاپڑی لائی کہ ماشاءاللہ ٹھیک کیتا ہے، کم ٹھیک ہے۔ جی ہاں۔ پیر سئیں انہاں دے ٻال نال ٻیٹھے ہن، ترے ٻال ہن۔ جی ہاں۔ او شیر آئی، او اپݨی خوشی ہے جو آیا میرے بھئی سائیں خوش تھی ڳئے، میں راضی کر ݙتے انہاں کوں، تراڑ ماری۔ اچھا۔ تراڑ ماری تے او ٻال انہاں دی درا کنے جو ہے نا، او اللہ دے پیارے تھی ڳئے۔ اوئے ہوئے ہوئے۔ ول سائیاں نے ڳیا آکھیا پیر ہوری، سائیں ہوری آکھیا جو بھئی جو ہے نا، توں اڄاں جیندا ٻیٹھے۔ صحیح ہے۔ اشارہ ݙتو نے، او وی مر ڳیا۔ اوئے ہوئے ہوئے۔ ہاں، او وی مر ڳیا۔ مائے سائیاں دا کمال ہے، سیویں اللہ کوں منظور ہوسی۔ واہ جی واہ۔ ایویں ہی ہوسی نا۔ بالکل ایویں ہوسی۔ بالکل ایویں ہوسی۔ بالکل، بالکل، بالکل۔ اے اللہ دے جیڑھے ولی ہن، آپے نہیں ٻلیندے، اللہ ٻلواوے تاں ول ٻلیندے۔ ٻلیندے۔ ہاں، ول ایویں ہائی کہ جو ہے نا، ٻال اللہ دے پیارے تھی ڳئے، آپ نے اشارہ ݙتا، اے توں جیندا ٻیٹھے۔ جی ہاں۔ توں ہی مر ونڄ، او وی مر ڳیا۔ صحیح ہے۔ ٻال کوں نال دیوار تے، اے دیوار کھڑی ہے۔ جی ہاں، اے دیوار، اے دیوار۔ دیوار دے نال اتھاں ہی کنے اوکوں دفنا ݙتو نے۔ واہ بھائی واہ۔ او شیر اڄݨ وی او جیڑھا نا آندے۔ جی ہاں۔ اڄݨ وی او آندے، اوندی روح آندی ہے، جیویں کنہاں کنہاں کوں جیڑھا ہے، کنہاں لوکاں کوں نظردے۔ صحیح ہے۔ بھئی شیر آندے، ہر جمعرات آندے زیارت کریندے۔ جی ہاں۔ لیکن آہدا چاہدا کجھ کیا نہیں، جیندے سامݨے آ ڳئے تاں ایویں چھوٹا جیہا بݨ کے چلا ویندے۔ اچھا، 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 اچھا۔ اچھا، ہݨ اڳیرے آپ اس پاسوں آئے ہیں؟ ہاں۔ ہݨ یعنی کہ اس پاسوں ویسوں؟ گھر چلدے پئے نا۔ گھر ویندے پئے ہیں، ٹھیک ہے، ٹھیک ہے، ماشاءاللہ۔ جلو سئیں جلو، میں تہاݙے پچھوں پچھوں آندا پیاں۔ تلے ماشاءاللہ کتنی جھکائی ہے۔ تقریباً اے ہوسی میرے انداز اچ۔ ہاں۔ اے جیویں آہدے نا، پراݨے ٹائم وقتاں دی ہن نا۔ یار، او جے ویلے او اپݨا اساں اݙے یا علی دی دربار تے وینے قلعے تے، اݙے تے ایویں ہے نا نظام۔ اݙے نظام ایویں، او ایویں پتلیاں سلھاں ہن، ایویں مکان بݨے۔ جی ہاں، جی ہاں، ایویں نے، ایویں نظام ہے نا۔ اساں ݙیکھ نہیں آئے، اساں ڳئے نہیں آئے۔ ماشاءاللہ، ایݙو وی تھڑا ہے۔ کون؟ چلو۔ اے تقریباً ہوسی نا ماما 10 توں 12 فٹ۔ ہے سئیں؟ اے 10 توں 12 فٹ ہوسی نا تلے۔ زیادہ ہے؟ اے بوہڑ ہے نا؟ جی ہاں، بوہڑ ہے۔ اے بڑا کم دا درخت ہے۔ اچھا۔ ایندا کھیر بڑا دوائی تے استعمال ہوندے، ایویں تاں نہیں ہݨ پیوݨا۔ میں کو تپاس وچ پیتا ہے۔ اے میں، ماما میرا میرے کول آیا ہے، میں پورے 41 ݙیہاڑاں ایکوں پلوایا ہے۔ ہاں، 41 ݙیہاڑاں۔ تے ایں شودے کوں اساں گھن ویندے ہاسے، تے ایں کھیر پی پی تے نا بوہڑ ہی سک ڳئی ہے۔ انہاں غریباں دی ٻوہڑ سک ڳئی ہے، نہیں کھیر یک ٻوہڑ دا پی پی کے۔ اچھا۔ ہاں۔ او ٻوہڑ آہدی ہے ملتان وچ بندہ منگوایا ہے، بہرحال تہاݙے بندے کوں تاں میں نرویا کر ݙتا ہے۔ تے لیکن میݙا تاں